زندہ باد۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ بے شمار۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ بے شمار۔ بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جیڑھا جیڑھا بندہ جتنا جتنا امام حسین علیہ السلام دی پاک اماں دے احسانات دا مقروض ہے، اتنی بلند صلوات لاؤ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ہے علی و بتول دا خالق ساریاں دا ٹرایا قبول فرماوے۔ بانیان دی مالک توفیقات اچ اضافہ فرماوے۔ رزق خیر اچ میرا بادشاہ وسعت عطا فرماوے۔ اللہ ذکر پاک دے صدقے مرحومین دے درجات بلند فرماوے۔ اللہ اساں ساریاں نوں اسے سال کربلا و شام دا زوار بݨاوے۔ کیݙی وݙی دعا ہے یار۔ آمین کیݙی ڈھلی آکھی وے۔ کربلا ونڄݨ واسطے بندے بابا ثقلین سئیں منتاں منیندن۔ تے میں تہاݙے واسطے مفت دعا منگی ہے، فری منگی۔ تساں ول وی آمین ڈھلی آکھی۔ جیڑھی دعا کعبے وچ قبول نہ ہووے، او ذکر حسین وچ جلدی قبول تھیندی، کیونکہ دعاواں دے قبول ہووݨ دی جگہ دا نام ہے مجلس حسین۔ کوشش کرے، دعا ولا منگدے ہیں، سارے آمین آکھے، یقیناً دعا جلدی قبول ہوسی۔ مالک اللہ اساں ساریاں نوں اس سال کربلا و شام دا زوار بݨا، امام زمانہ دے ظہور اچ تعجیل فرما، سرکار دی زیارت توں مشرف فرما، نعلین اطہر تے بوسہ ݙیوݨ دے قابل بݨا، ساݙیاں دعاواں قبول فرما، ساݙے گناہ معاف فرما۔ صلی علی محمد و آل محمد و عجل فرج قائم آل محمد۔ یقیناً دعاواں قبول ہوسن۔ صلوات بلند آواز نال پڑھو بابا۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ میرے بہت ہی پیارے بھائی ذاکر اہل بیت جناب فیصل عباس خان دا حکم ہئی، تعمیل ضروری ہے۔ تہاݙے چہرے دی زیارت ہو ڳئی، بھرا نال وعدہ وفا ہو ڳیا۔ اجازت ہووے تو مجلس بڑی سوہݨی کر کے پڑھنا چاہنداں۔ اے گرمیاں ہݨے لہہ ویسن۔ تساں تھوڑا جیہا اپݨے آپ وچ ایویں اے انرجی پیدا کرے، چھوٹی جئی۔ اے ہݨ ماحول جنت توں زیادہ حسین ہو ویسی۔ اڄ میرا دل ہے میں اٹھویں شہنشاہ دی عزت پڑھاں۔ امام رضا بادشاہ دی شان پڑھاں۔ جیڑھا جیڑھا بندہ، جی بسم اللہ۔ جیڑھا جیڑھا بندہ اس سال مولا دی ضریح تے زیارت واسطے ونڄݨا چاہندا ہے، ݙوہیں ہتھ بلند، اچا نعرہ حیدری۔ نگاہاں میرے آلے پاسے، دید میرے آلے پاسے۔ بھائی حبیب، بڑی خوبصورت جئی مجلس پڑھنا چاہنداں۔ قصیدہ لکھوایا اپݨے واسطے ہامی، بھئی اپݨے آپ کوں سݨویساں تے اپݨے آپ کوں داد ݙیساں۔ ول ڈھیر سارا ٹائم گزر ڳیا، کوئی 5، 10 ݙیہاڑے تاں اپݨے آپ کوں سݨویندا ریہاں تے آہدا ریہاں، علیاݨی تیݙی کیا بات ہے، اللہ دی قسم ہے۔ پچھلے میں اپݨے آپ کوں خوش تھی کے ایݙی وݙی داد ݙیندا ہم۔ ہݨ میں آکھیا بھئی مومنین اچ پڑھاں، انہاں کوں سݨواواں بھئی میں جو اپݨے آپ کوں تنہائی اچ داداں ݙینداں، ذرا مومنین کول دعاواں حاصل کر ݙیکھاں، اے کیویں داداں ݙیندن تے دعاواں ݙیندن۔ تساں سارے موڈ اچ ہووو۔ تہاݙی دعا شامل حال ہووے سئیں ویرو۔ تو میں او قصیدہ تلاوت کراں چا۔ جے آوݨا چاہندیں، جے آوݨا چاہندیں، ڈھلے وے، ڈھلے وے۔ ہاں، ہاں، تھوڑے جیہاں ڈھلے وے۔ کوشش کریں نے۔ جے آوݨا چاہندیں خدا دی چوکھٹ تے، خلوص دل نال آ رضا دی چوکھٹ تے۔ شاباش، شاباش۔ ہتھ اچے حیدری۔ جے آوݨا چاہندیں خدا دی چوکھٹ تے، خلوص دل نال آ رضا دی چوکھٹ تے۔ جے آوݨا چاہندیں خدا دی چوکھٹ تے، ݙیسی جہان تے چلدی رضا دی مرضی ہے، رضا دی مرضی بس خدا دی مرضی۔ شاباش۔ سر مہربانی، سر مہربانی۔ اپݨی نوکری چ ذرا برابر وی کنجوسی نہ ہوسی۔ تسی ڄاݨو، امام رضا ڄاݨے۔ میں اٹھویں شہنشاہ دی عزت کھڑا پڑھداں۔ کون ہے میرا بادشاہ، کون ہے میرا شہنشاہ؟ سر او بندہ ہلاوے جے بندے کوں انہاں دی کریمی تے شک ہووے۔ جیکوں پک ہے جو اے گھرانہ کریم ہے، لجپال ہے، او زبان نال اظہار کرے، زبان نال ٻولے، تائید ہووے، یقین ہووے۔ سر چوائے۔ میݙے وݙے پنڈال وچ بادشاہ دی عزت دی سطر پڑھاں، بندے سر ہلا ونڄن، میں لیے چوں اتھے کیا کرݨ آیاں، ݙکھائے میݙے پاسے۔ ہاں بھئی، دل دی تختی تے اپݨے مولا دا ناں لکھیندا ہاں میں، کر کے منہ روز اپݨا مشہد دو سر جھکیندا ہاں میں۔ شاباش، شاباش، زندگیاں ہوون۔ میرے شہنشاہ راضی۔ دل دی تختی تے اپݨے مولا دا ناں لکھیندا میں، کر کے منہ روز اپݨا مشہد دو سر جھکیندا میں۔ ہاں، دل دی تختی تے اپݨے مولا دا ناں لکھیندا میں، کر کے منہ روز اپݨا مشہد دو سر جھکیندا میں۔ مولا اے شامل میݙے ݙکھ دا ضامن، آندا سدا ساݙی امداد کوں، نہ ماݨ کیتا کر او کدی جاگیراں تے، سخی کریندا ہے کرم فقیراں تے۔ بیٹا مہربانی۔ پنج دا عدد پورا کرو۔ ݙوہیں ہتھ بلند، اچا نعرہ حیدری۔ ولا پڑھوں۔ دل دی تختی تے اپݨے مولا دا ناں لکھیندا میں، کر کے منہ روز اپݨا مشہد دو سر جھکیندا میں۔ مولا اے شامل میݙے ݙکھ دا ضامن، آندا سدا ساݙی امداد کوں، نہ ماݨ کیتا کر کدی جاگیراں تے، سخی کریندا ہے کرم فقیراں تے۔ شاباش۔ سخی کریندا ہے کرم، جیویں بیٹا، مالک زندگی کریسے۔ سخی کریندا ہے کرم۔ توں نہ ٻولیں، تیݙے مونڈھیاں تے ٻیٹھے فرشتے عالیاݨی کوں داد ݙیسن بابا۔ ایݙی وݙی سطر مومنین دے سائیں۔ ولا پڑھنا۔ دل دی تختی تے اپݨے مولا دا ناں لکھیندا میں، کر کے منہ روز اپݨا مشہد دو سر جھکیندا میں۔ مولا اے شامل میݙے ݙکھ دا ضامن، آندا سدا ساݙی امداد کوں، نہ ماݨ کیتا کر کدی جاگیراں تے۔ ہاں، سخی کریندا ہے او کرم فقیراں تے۔ تیݙی چپ دا تالا نہ ترٹے، میں اٹھویں بادشاہ دی دہلیز تے بوسہ کیوں ݙتا ہے؟ توں تکڑا تھی ٻہہ، نال آلے بندے دے ہتھ اچ ہتھ پاؤ۔ میں بلوچ نال نہ بھلیندا، تیکوں چپ تے ناز، میکوں اٹھویں بادشاہ دی کریمی تے ناز۔ دہلیز تے بوسہ ݙے کے جیڑھا کجھ منگا ہے، او خیرات جناب تک پہنچاوݨا چاہنداں۔ اے میݙے سر تے کھراؤ نہیں، 19 سالاں توں میں بھیݨ بھرا دے عظیم ادارے دا چھوٹا جیہاں ملازم ہاں۔ قسم نال پیا آہداں، صرف تساں اساں اٹھویں بادشاہ دی ضریح تے زیارت واسطے نہیں ویندے۔ کون کون میرے بادشاہ دے سلام واسطے آندا ہے؟ نت زیارت کرݨ او ٻچڑے دی مصطفیٰ آندا ہے۔ ہاں، گھن کے مولا حسن کوں نال اپݨے مرتضیٰ آندا ہے۔ اے ہتھ اچے، اچے، اچے مل کے ٻولو، حیدری۔ نت زیارت مولا زندگی کرے۔ بابا تک جہاں دا امیر، خالق نئیں ہے رتبہ ودھایا، ہجوم رہندا ہے عشاء دے روضے تے، خدا وی آندا ہے رضا دے روضے۔ میکوں بھائی فیصل، مولا دی قسم ہے، میں بابا ثقلین سئیں، ہک ہک ذری دے اتے 2019 دے وچ ہک ہک ذری دے اتے ہک ہک رات جاڳ کے گزاری ہے۔ میں اٹھویں شہنشاہ دی ذری تے ساری رات جاڳ کے گزاری۔ انتظار ایہا کردا ریہاں کہ تھوڑی جہی فرصت ملے، میں مولا دی ذری کوں ہاں نال لاواں۔ بھئی ساری رات جو جاڳ کے گزریساں، متاں رات دے کسے حصے دے وچ ہی رش گھٹ تھیندا ہووے تے میں آسانی نال مولا دی ذری کوں ہاں نال لاواں۔ اے میݙا قرآن تے ہتھ ہے، میکوں اٹھویں شہنشاہ دی عزت دی قسم، میں ساری رات رش ودھدا ݙٹھا ہے، گھٹدا نہیں ݙٹھا۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، ہتھ بلند کرو۔ تساں میݙی تائید کرو۔ بھئی امام رضا بادشاہ دی زیارت سب توں مشکل زیارت ہے۔ ہر ذری تے بندہ مولا کوں ہاں نال لا سڳدا ہے، مکاݨ وی ݙے سڳدا ہے۔ اٹھویں شہنشاہ کوں مولا دی قسم ہے بوسہ ݙیوݨ واسطے بڑا کجھ کوشش کر کے اڳاں ونڄݨا پوندا ہے۔ او وی مکمل بندہ ہاں نال ذری کوں نہیں لا سڳدا، حسرت پوری نہیں ہو سڳدی۔ آؤ، ہک قصیدہ ٻیا پڑھیے۔ جیڑھے ساہ گھندے ٻیٹھے تے ٻولیندے نہیں وے۔ سائیں، ہک قصیدہ میں ٻیا پڑھدا۔ بھرا دا حکم ہے، او پڑھو۔ چلو، بھرا دا حکم ہے، میں تعمیل کر ݙیندا۔ ایویں کجھ ݙینہاں توں سرکار عباس دی شادی پڑھدا وداں۔ ہائے، اے علماں والے سردار دی شادی یار۔ بندے اڳے نال زیادہ ہتھ بݨ ڳئے۔ اللہ دے بندے، مایوس بندہ تاں اپݨیاں شادیاں تے چنڳا نہیں لڳدا۔ برادری دا بندہ ہووے تے مایوس ٻیٹھا ہووے، بے شک لنچ شادی اپݨی ہووے تے بندہ اوندا مونڈھا ہلا کے پچھدا، لالا خیر ہے؟ ایݙی ٹینشن ہے تے نہ پیا ہویا۔ تے میں شادی پڑھنی ہے علماں والے سردار دی، کم از کم چہرے کھلے کھلے رکھیں، شادی والا موڈ بݨاویں، چہرہ بݨاویں، ٹھیک ہے نا سائیں؟ تے زندگی ہووے، مولا سایہ قائم رکھے بابے ضرغام شاہ صاحب قبلہ دا۔ او آہدا ہوندے، جیڑھا بندہ شادی تے چپ ٻیٹھا رہوے، او بکھا رہ ویندے۔ ہتھ اچے بھائی، حیدری۔ ہݨ تہاݙی دعا ہووے تاں پڑھاں۔ حبیب لالا، بھائی اسد، مولا تہاکوں زندگی ݙیوے۔ سائیں، سادات، بابا جی تہاݙے ݙاݙے دی شادی پڑھݨا چاہنداں۔ میں شادی، اے شادی، میں شادی، میں شادی، اے شادی، میں شادی۔ او میں شادی، اے شادی، میں شادی۔ ہاں، میں شادی، اے شادی، میں شادی۔ ہاں، میں شادی، اے شادی، میں شادی۔ غازی دی سݨویندا، منظر اڄ ݙکھلیندا، منظر اڄ ݙکھلیندا۔ اے ذکر علی دے چن دا سݨنا ہے سمجھ قرآن، میں شادی۔ الحمدللہ۔ اے تھوڑا جیہا میݙے نال ٹرسن سہی، لیکن ٹرسن تھوڑا جیہا آہستہ آہستہ۔ کوشش کرے نا، انہاں سارے کوں رلے نا لالا۔ اے ہݨ ٹینشن دور۔ علی علی ہوسی۔ دولہے واسطے اسد بھائی گانا ضروری، سہرا ضروری، پڳ ضروری، مہندی ضروری۔ چپ تاں ایویں کر ڳئے جو نویں ڳالھ ہووے یار۔ دولہے واسطے پڳ ضروری بابا جی۔ بھائی جان، گانا ضروری، سہرا ضروری، مہندی ضروری۔ میں ݙسݨا چاہنداں سرکار عباس کوں سہرا کئیں ٻدھا، مہندی کئیں کئیں لئی، سہرے تے لکھیا ہویا کیا ݙکھائے میݙے پاسے ہمبے۔ جنت دے شہزادے آݨ کے ویر کوں پڳ ٻدھوائی۔ جنت دے شہزادے آݨ کے ویر کوں پڳ ٻدھوائی۔ عالیہ سئیݨ نے اپݨے ماݨ کوں مہندی آݨ لوائی۔ اپݨے ماݨ کوں مہندی آݨ لوائی۔ قدسی گھن کے گانے پڑھدے ملک ترانے، غازی دے دیوانے آئے۔ سہرا ایندا اللہ نے سدرہ توں بھجوایا ہے، سہرے تے لکھوایا۔ میں ݙساں کیا لکھیا ہویا سہرے تے؟ مل لڳے۔ ہے، فبأي آلاء ربكما تكذبان۔ میں شادی حیدری۔ سر مہربانی۔ اگر توں میݙے نال نال رہیو، تیݙے ازاں میݙے نال نال رہے نا، میں تیکوں سرکار عباس دی بارات ٹردی ہوئی ݙکھائیساں۔ میرا دعویٰ نہیں، میں انہاں دی عطا تے فخر کھڑا کرداں۔ میری ذاتی حیثیت او ٹکے دی نہیں۔ آؤ، ٹردی ہوئی سرکار عباس دی بارات تے یکدم نور چھا ڳیا۔ سرکار عباس سہرے پاتے ہوئے۔ ہائے۔ اتھے آئے جتھے امام حسن کھلوتے ہن، قدمین تے ہتھ رکھا۔ بادشاہ نے ݙوہیں ہتھ چائے، سینے نال لائے۔ سہرے دیاں لڑیاں ہٹا کے عباس دا منہ چما۔ کݙے ونڄاں، کہیں کوں سݨواواں یار۔ ہائے۔ سہرے دیاں لڑیاں ہٹا کے عباس دا منہ چما۔ غازی خیر تے ہے؟ بادشاہ، میری چلدی ہوئی بارات تے نور چھا ڳئے۔ میں پچھݨا چاہنا، میری بارات تے نور جیڑھا چھایا ہے، نور کیندا ہے، وجہ کیا ہے؟ نور کیندا ہے، وجہ کیا ہے؟ بندہ عباس دا علم گھر تے لیندا ہووے، ساہ گھندا ہووے، شیعہ ہووے، ٻولے نہ، اوکوں شیعہ کیویں مناں؟ سرکار امام حسن بادشاہ نے سرکار عباس نوں ہاں نال لا کے پیشانی تے بوسہ ݙے کے آکھیا، غازی پریشان ہووݨ دی ضرورت نہیں، آ میں تینوں ݙساواں۔ شادی دے وچ آوݨ لڳیاں جس دم نوری جھاتاں۔ شادی دے وچ آوݨ لڳیاں جس دم نوری جھاتاں۔ دور دا منظر ݙیکھ کے کانڈھی پڑھدے رہے صلواتاں۔ ہویا کیا؟ ݙیکھ کے کانڈھی پڑھدے رہے صلواتاں۔ دین دے خواباں دی تعبیر آکھیا، ویر کوں اے عالیہ دے ویر آکھیا، غازی کوں اے حسن امیر آکھیا۔ میں تیکوں وے میرا غازی راز دی ڳالھ ݙسینداں، ہاں، خوشخبری سݨوینداں۔ مولا کیسی خوشخبری؟ فرمایا، پریشان نہ ہوئے، نور عام نور نہیں۔ مولا تے کیندا نور آئی؟ غازی تیݙی شادی تے شامل تھئے یزدان، میں شادی۔ ہائے میرے اللہ۔ اللہ مان، اللہ تہاݙی زندگی کرے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حیدری۔ یا علی۔ میرا مولا میکوں طاقت ݙیویں۔ میں سرکار عباس دی شادی کھڑا پڑھداں۔ علم والا سردار باب الحوائج جو ترس کرائے۔ میں تہاݙی شادی دا شعر پڑھاں، تہاݙے منݨ آلے سر ہلاون۔ ول تساں ڄاݨو، تہاݙے منݨ آلے ڄاݨن۔ اپݨی ڈیوٹی چ اپݨی نہ کوئی ذری برابر فرق نہ ہوسی۔ میں سرکار عباس دی شادی کھڑا پڑھداں۔ میں ترتیب نال شادی شروع کیتی، ترتیب نال پڑھݨا چاہنداں۔ ݙکھائے میرے پاسے ہم ہے۔ ساورے گھر وچ چنج عباس دی عزتاں نال ہے آئی۔ ساورے گھر وچ چنج عباس دی عزتاں نال ہے آئی۔ ݙیکھ کے عظمت دولہے پاک دی ہے حیران خدائی۔ ݙیکھ کے عظمت دولہے پاک دی ہے حیران خدائی۔ حسن دا دل دا چین ودے، پاک رسول دا زین ودے، پاسے نال حسین ودے۔ حسن دا دل دا چین ودے، پاک رسول دا زین ودے، پاسے نال حسین ودے۔ سر تے سایہ انہاں دا اللہ نے بݨوایا ہے، جنی اے سمجھایا اے او گھر ہے جیندی شان چ بھیڄئے میں قرآن، میں شادی۔ سرکار عباس سرکار دی بارات ساوری حویلی پہنچ ڳئی۔ سرکار دے سوہرے دا ناں جناب فضل۔ دلہن بیٹی دا ہتھ پکڑیا۔ ہک ہتھ امام حسن دے ہتھ تے، ݙوجھا ہتھ عالیہ سئیݨ دے ہتھ تے۔ اپݨے ݙوہیں ہتھ امام حسن اور امام حسین دے قدماں تے۔ حسنین کریمین سیدین مرج البحرین جوانانِ جنت دے سرداراں نے۔ عباس دے سوہرے دے ݙوہیں ہتھ چا انج ہاں نال لائے، ایݙی تسکین ملی، ایݙا سکون ملا۔ میکوں مولا دی قسم ہے، آسمان دو وی ݙٹھا، آسمان دو ݙیکھ کے حسنین کریمین دی کریمی وی ݙٹھی۔ شیعہ ہے تاں میݙے ݙیکھے، حسنین کریمین دی کریمی ݙیکھ کے بیٹی دے مقدراں تے ہس کے مسکرا کے ڳل کیڑھی کردے ہن۔ لکھ الحمد ہن ٻچڑی میں نونہہ حیدر دی تھئی، لکھ الحمد۔ سر جی مہربانی، سر مہربانی، ہتھ اچے حیدری۔ لکھ الحمد۔ ٻچڑی میݙی نونہہ حیدر دی تھئی۔ لکھ الحمد ٻچڑی میݙی نونہہ حیدر دی تھئی۔ فرش توں اپݨی دختر میں تاں عرش اتے پرنائی۔ فرش توں اپݨی دختر میں تاں عرش اتے پرنائی۔ میݙے گھر مختار وحدت دے اظہار، جنت دے سردار، ٻچڑی دا سر ہا چم کے سید سوہݨا سخن الائے ہے، ٻچڑی کوں فرمائے۔ کیا؟ ٻچڑی کوں فرمایا ہے، تیݙی ݙولی گھنݨ دے کیتے آئے ہن کئی قرآن، میں شادی۔ عباس سرکار دی بارات گھر واپس ول آئی۔ علی دے مشکل کشا ٻچڑے دی بارات علی مشکل کشا دے گھر واپس ول آئی۔ دلہن the nature سوچ، دلہن جݙاں سسرال حویلی آوے، دروازہ دا کنڈا نپیندی ہے۔ گھر دا وݙا کنڈے نپا وی ݙیندا ہے۔ ݙیندا یا نہیں ݙیندا؟ جیڑھے ٹیکاں لڳے پئے ہو، تساں ݙسو۔ ݙیندے بابا جی؟ گھر دا وݙا کنڈے نپا وی ݙیندا ہے نا؟ وت گھر وݙا ہئی۔ شادی وݙی ہئی نا۔ اللہ دا ناں ہے بھئی، یا ساݙا نہ کرو، یا ساݙا کرو تو معیار تے سوہݨا کرو۔ گھر گھر ہی ٻہوں وݙا ہئی، اللہ دے گھر توں بعد گھر علی دا وݙا گھر ہئی۔ ہائے، گھر علی دا وݙا گھر ہئی۔ دلہن دی سوچ وݙی ہئی۔ کنڈا نپا، ݙو وقت دے امام موجود، امام حسن موجود، امام حسین موجود۔ ہائے، بی بی نے کنڈا پکڑا۔ ݙوہاں بھراواں اتھائیں ݙٹھا جتھاں عالیہ سئیݨ کھڑے ہن۔ تیݙا مونڈھا نہیں ہلاوݨا جو میں کھڑا پڑھدا۔ سترا تیݙا مونڈھا ہلے سنے، علیاݨی کوں داد ݙے، حق رکھدئی۔ اے نہیں جو امام حسن اور امام حسین کجھ نہ ݙے سڳدے، میری ہزار بار مجال ہے، اللہ دی کائنات دے مالک ہن۔ لیکن بھیݨ دی عزت ݙسݨ دی خاطر، عظمت ݙسݨ دی خاطر بھیݨ دو ݙٹھا، میری مخدومہ ٹرے، حسن ویر جی بھیݨ، حسین ویر جی بھیݨ، اڄ کنڈے نپاوی بھرڄائی کوں تساں نہیں ݙیوݨی، میں ݙیوݨی ہے۔ اے میری او مخدومہ جیڑھی ساہوری امیر، پیکی امیر، بیٹی علی دی، نونہہ جعفر طیار دی، ساہوری امیر، پیکی امیر، بندہ سر ہلا ونڄے، اوکوں شیعہ کیویں مناں؟ ڳالھ آخری کرݨا چاہنداں، ݙکھائے میرے پاسے، میکوں مولا دی قسم، ݙو بھرا، امام بھرا، کائنات دے بادشاہ، مرج البحرین دے موتی، جوانانِ جنت دے سردار، ݙیہدے پئن، میری بھیݨ کیا کجھ عطا کردی ہے۔ میری مخدومہ ٹری، بھرڄائی دا مونڈھا ہلایا تے عطا کیا کیتا؟ ہاں بھئی، جیں ویلے عباس دی بنری خلد نگر وچ آئی ہے، جیں ویلے عباس دی بنری خلد نگر وچ آئی ہے، سیدہ دی دہلیز تے پہلے آ پیشانی لائی۔ سیدہ دی دہلیز تے پہلے آ پیشانی لائی۔ جھک ڳئے ادب توں نین اڳے، جھک پیشانی سیݨ اڳے۔ پاک حسین دی بھیݨ آکھے، میں غازی بھرڄائی دا خط سر چوکھٹ توں چیندی ہاں، آپ مبارکی ݙیندی ہاں۔ ݙسا علی دی دھی کیا ݙتے؟ بابا سئیں، بھائی فیصل، علی دی دھی اسد بھائی ݙتا کیا ہے؟ بھائی حبیب۔ ہاں، اچھا۔ تاج تیݙے دا راہسی علم نشان، میں شادی۔ میݙی لاش نہ چا، میں اکبر نئیں، تے عباس نے رو الوایا۔ او میݙے دریا جیوے ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ اللہم صل، عالیہ راضی ہووے۔ بسم اللہ کرا۔ میݙے دریا جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ میݙے ݙیکھے نیاز حسین۔ سیدہ دے تہاݙے ڳل وچ اکبر میں پایا، تہاݙا پتر ہا ساتھ نبھایا۔ او میݙی ہے مجبوری، میݙے بازو کائے نئیں، توں تھکا ہوئے سائݨ دا۔ صدقے۔